السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت دے نال ہوسو۔ صاف ستھرا پنجاب تے میں تہاکوں اپݨا صاف ستھرا شہر ݙکھینا۔ آؤ میݙے نال ٹرو، میں تہاکوں صاف ستھرا شہر ݙکھینا اپݨا۔ ہک شہر دا ہک چھوٹا جیہاں چوک، جیویں کہ صاف ستھرا پنجاب، ایویں کہ صاف ستھرا چوٹی بالا۔ ستھرا چوٹی بالا، ماشاءاللہ ݙیکھو کتنا صاف ستھرا تے کتنا نظام ہے۔ پاݨی دا ہک، بارش دا ہک تھوڑا جیہاں ایویں بارش دی پھنوار تھئی ہے تے اڄ تریجھا چوتھا ݙینہوارے پاݨی کھڑے تھیا۔ تقریباً اے پورا سردیاں دے وچ اے پاݨی کھڑا رہسی۔ گرمیاں دے وچ جلے بارشاں تھئین، انہیں دکانیں دے شٹر کنے گھن کنے اے دکاناں، اے مارکیٹ ساری، او جتنے تک رکشہ آندا پئے، پرو چوکی دی حد تک، انہیں دکانیں تک، اے سارا دا سارا جھیل دا منظر پیش کریندے، اتنے دکانیں تک پاݨی چڑھ آندے۔ اے چوٹی بالا دا مین چوک وی ہے تے مین مارکیٹ وی ہے۔ اگر تساں چوٹی زرین کنے پہلے اوسو، پہلے اتھائیں اوسو، سکسروار کنے اوسو، اگر اتھائیں اوسو، داجل ہڑند کنے اوسو، پہلے اتھائیں اوسو، اتھوں کنوں آ کنے تساں بعد وچ اپݨا سفر جاری کریسو۔ اے ݙیکھنو، اے تھوڑیاں بارشاں نہ اتھاں سارا پاݨی چڑھ ویندے، ایݙو لوگ گزر وی نہیں سڳدے۔ پچھوں منڈی لڳدی ہے، منڈی تہاݙے سامݨے لڳی پئی ہے۔ تے اے سامݨے تہاݙے سامݨے ماحول ہے پاݨی دا۔ انتظامیہ کنے کئی دفعہ گزارش کر کر کے تھک پئے ہیں کہ ایں پاݨی دا کوئی سیوریج دا کوئی نظام کیتا ونڄے۔ تے باقی ݙیکھو اتھاں کتنا مشکلات ہوندی ہوسی، لوگ کتنا تنگ تھی کنے اتھوں گزردن۔ اگر زیادہ بارش تھی ونڄے تاں اتھوں بندہ آ ونڄ وی نہیں سڳدا اور ٻیا کوئی رستہ وی کائنی جیڑھا بندہ استعمال کرے۔ لوگیں دی مشکلات اور لوگیں دے مسائل ہن۔ تے اساں انتظامیہ کنے گزارش کریسوں کہ ایں پاݨی دے بارے کجھ نہ کجھ کیتا ونڄے، ایں سیوریج دا نظام، تاکہ ایندی نکاسی کیتی ونڄے۔ نکاسی ایݙوں نال ہے، اتنا پریں کائنی، تقریباً 50، 60 فٹ they اتے ایندا نکاسی دا نظام تھیندے۔ تے لوگیں دی مشکلات ݙیکھو کہ ایں چکڑ دے وچ کیویں گزردے پئن تے کیا سسٹم ہے انہاں دا۔ باقی دوستو، ویڈیو کوں شیئر ضرور کر چھوڑیسو، حالات تہاݙے سامݨے ویندے تے پیو۔